ہے۔ اگر یہ لوگ بے بس ہے تو آ کر اپنی بے بسی کا اظہار کر دے، تو اس کا مطلب یہ ہے کہ یہ اپنے عہدوں سے بھی ڈائریکٹ استعفیٰ دے دے۔ دروت دراہ باتے گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائے وش و سلامت باتے۔ انچو کہ شما سرپدے کہ تقریباً یک ماہ نوں سرجم بوگا انت کہ گار و بیگواہیں مردمانی پرزند گورنر ہاؤس ءِ دیما نشتگ و دھرنا دیگا انت۔ ہمے درگت ءَ یک صحافی ڈاکٹر ماہرنگ ءَ جست کنت کہ بلوچستان حکومت ءَ اے چیز واضح کتگ کہ شمئے اے مسئلہ منی وسا نہ انت، شما ادا چہ پاد آیت برویت، گڑا شما پرچا انگت نشتگ ایت؟ آئی جست ءِ پسہ چی گوشیت؟ گڑا بیا چارنے ہمے ویڈیو ءَ، بلے ویڈیو چارگ ءَ ساری ویڈیو لائک و شیئر، مئے چینل ءَ سبسکرائب بکنے۔ سلامت باتے۔ دیکھیں، یہ سوال تو پھر آپ کو پاکستان کے جو پارلیمنٹ ہے وہاں سے پوچھنا چاہیے، پاکستان کے وزیر اعلیٰ سے پوچھنا چاہیے۔ اس ملک کا آئین یہ کہہ رہا ہے کہ اس ملک میں سب سے اختیار دار ادارہ یہاں کے موجود قومی اسمبلی ہے، جس کو ہم ووٹ دے کر یہاں بٹھاتے ہیں۔ یہ ایک جمہوری، جس طرح اس ملک کا نام ہے، یہ ایک جمہوری اسلامی پاکستان ہے۔ تو یہاں ہم اس لیے بیٹھے کہ ہمارے مسئلے کا حل انہی کے پاس ہے۔ ہم جانتے ہیں کہ بلوچ لاپتہ افراد کا جو مسئلہ ہے، وہ سیاسی مسئلہ ہے۔ اگر یہ لوگ بے بس ہے تو آ کر اپنی بے بسی کا اظہار کر دے، تو اس کا مطلب یہ ہے کہ یہ اپنے عہدوں سے بھی ڈائریکٹ استعفیٰ دے۔